ٻہوں آسان فرمایا آپ نے، ساݙی ہستی کائنی، اساں نسے جیکر ونڄ سڳدے۔ تاں ول اپݨے رسول دا فرمان سمجھ کے اپݨے والدین دے چہرے کوں تک کے جو ایویں ݙیکھوں چا لا سکن۔ روز موقع ملدے تاں روز حج۔ سبحان اللہ۔ جیڑھا شخص اپݨے رسول کوں سچا سمجھدے، او حج قضا نہ کرے جیندے پیو ماء ہن پئے۔ جیڑھا نی ڄاݨدا، نی سمجھدا تاں نہ سمجھے، اوندی اپݨی مرضی۔ اساں رسول کوں سچا منیا ہوئے۔ ہک ہے سچا آکھݨا، ٻیا ہے سچا منݨا۔ سچے آکھݨ دے نال آپ دی شریعت تے عمل نہیں تھیندا۔ سچا منݨ دے نال آپ دی شریعت تے عمل تھیندا۔ جیلے سچا من کھڑدے ہیں، پچھے آہدے ہیں، اے تاں سارے حکم سچے جو ہن، اے تاں منیسوں تاں۔ سچے منݨ دے نال احکام پورے پورے اساں ادا کریسوں۔ جتھاں آکھݨ ہے، پوری دنیا چلدا ہی آکھݨ پئے۔ رسول ہن، رسول ہن، ہر کوئی آکھے کھڑے۔ ہر کوئی نہیں آہدا خدا ہے، خدا ہے۔ ہر کوئی آہدے۔ ول خدا ہی ہے، ول گناہ ہی تاں ہے۔ ول کیا فائدہ آیا؟ او تاں کشے کائنی۔ قرآن پاک دی عظمت کوں سمجھݨا ڈھیر سارا دور ہے۔ ہݨ میں علماء دی طرف، علماء بیان کرن کہ خدا شہ رگ دے قریب ہے۔ نہیں۔ توں آکھے سے ڳالھیں وکھریاں ہوسن۔ جے شہ رگ دے قریب ہے خدا، ول جلے گناہ کیتے سے ول اوں ویلے کݙے ڳئے؟ ول تاں گناہ اچ شریک ہے۔ شہ رگ نال نہیں ہوندی جلے گناہ کرینے، یا شہ رگ نکل ویندی ہے کݙاہیں؟ شہ رگ ہوندی ہے پئی۔ اے معنی صحیح کائنی۔ اے معنی قرآن پاک دا اتھوں حاصل تھیسی جیڑھا کم از کم روزانہ دی 1000 نفل ادا کرے۔ ایں کنوں بغیر قرآن پاک دی عظمت کوں کوئی پا ہی نہیں سڳدا۔ شریک تھی ڳئے ہو۔ جیکر او شہ رگ دے قریب ہے، ایں کنوں زیادہ قریب ہے، جیڑھا زیادہ قریب ہے، جیلے گناہ کرے نا، او کݙے ویندے؟ میں ہک دفعہ او آئے ودن، کہیں کوں طنز نہیں کریندے تے تبلیغ واسطے اتھے میرے کول آئن۔ تے کہ پیر صاحب، نماز کو جو ہے نا وہ پابندی سے پڑھنا ہے، کیونکہ خدا جو ہے نا وہ شہ رگ کے قریب ہے۔ میں آکھیا سئیں جلے شہ رگ دے قریب ہے، تے جیڑھے ویلے اساں گناہ کرینے ہیں، ول خدا کݙے ویندے؟ اگر پھر تھوڑا سا دور ہو جاتا ہے۔ ایہو کجھ علم ہے۔ خدا نیڑے تھیندے، پرے تھیندے، ہے تاں وجود۔ اے وجود پرے نیڑے تھیندے۔ اللہ ساݙی سمجھ کنوں پاک ہے، اتنا وݙا ہے، ہر شے چھوٹی ہے، جو کجھ بݨائی ہے، ہر شے چھوٹی ہے، ہر شے کنوں آپ وݙا ہے۔ ول اوکوں کیویں کوئی تاں شہ رگ ہے؟ ایندا معنی ݙسے نے۔ اے ہدایت والا معنی نہیں، اے گمراہی والا معنی ہے۔ معنی دے وچ فرق ہے، قرآن پاک عظمت والا ہے۔ قرآن پاک کوں سمجھے او جیڑھا کوڑ کݙاہیں نہ الاوے، مندے نہ کڈھے، سٹیج رسول تے ٻہہ کے کہیں کوں کافر آکھ ݙیوݨا، کہیں کوں مشرک آکھ ݙیوݨا، اے کتھوں دا تک بݨدے؟ کیا ساݙے نبی دی ذات پاک نے کہیں کوں کم و بیش فرمائے؟ نہیں۔ ٻہوں تنگ کیتے کافراں نے، تے آپ دی ذات پاک نے انہیں واسطے کیا فرمایا؟ آپ نے فرمایا، "لکم دینکم ولی دین"، تہاݙے کیتے تہاݙا رستہ، ساݙے کیتے ساݙا رستہ۔ اساں تاں خوش تھیندے ہیں، او ساکوں آہدن، مولانا صاحب، آکھو سبحان اللہ، بھاویں او مندے جو کڈھن چا، ساکوں آکھ چھوڑے سے سبحان اللہ۔ ہدایت بڑی مشکل ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ ایندا معنی ہݨ کریندے پئے۔ دلیل ہے۔ قریب اے ہے کہ جیویں اساں آہدے ہیں، میݙا فلاݨا دوست ہے جیڑھا، میݙا ایݙا قریبی ہے، ایݙا قریبی ہے، اوں کنوں میݙا پل بھر جھٹ ہی نہیں گزردا۔ ہک لحظہ جھٹ میݙا نہیں گزردا اوں کنوں بغیر۔ ایݙا میݙا قریبی ہے۔ جیڑھی شے کنوں جھٹ نہ گزرے، او کوئی قریب آکھیا ڳئے؟ ہݨ خدا دی عظمت کنوں بغیر گزردے ساݙا جھٹ؟ ایویں ہے، اللہ پاک ہے، اوندا کوئی پتہ کائنی، کیویں ہے، کتھاں ہے، کوئی پتہ کائنی۔ اوندی قدرت ہے جیڑھی چلا رہی ہے تمام کائنات کوں۔ قدرت ہے، اے جیویں سجھ اٹھ کھڑے، اے اوندی دھپ دے اثر نال ساریاں کھیتاں اڳدیاں پئن، نویاں ختم تھیندیاں پئن، موسم تبدیل تھیندے پئن۔ اے اوندی طاقت ہے سجھ دی۔ ایویں اللہ دی ہک قدرت، طاقت کوں آہدن۔ قدرت ہے جیڑھی تمام کائنات کوں چلیندی ہے۔ ہݨ قدرت ہے جیڑھی تمام کائنات دے چلاوݨ والی، اوں قدرت کوں جیڑھا پا گھندے، اوں قدرت دا صفاتی تجلی، قدرت دا صفاتی تجلی اولیاء کرام محنت نال پیندن۔ لوگ آہدن اوں نے اللہ کوں پا گھدے، اللہ کوں نہیں پا سڳدا کوئی۔ اللہ بے مثل ہے۔ اساں انسان ہیں، بشر ہیں، بشر دا کم نہیں۔ اے تجلی پیندے صرف اللہ دا قدرت والا صفاتی تجلی، صفاتی تجلی کوں پیندے اور آہدے میں اللہ کوں پاتی ٻیٹھاں، اللہ کوں کوئی نہیں پا سڳدا۔ پر او قریب، او آکھیا ڳئے، جیویں گزارا نہیں میݙا ہر زندگی دے ہر پہلو دا، میݙا او قریبی دوست میݙے واسطے ضروری ہے۔ جیویں اللہ تعالیٰ فرمائے، تہاݙا او دوست تہاݙی ہر ڳالھ واسطے ضروری ہے، ایویں میݙی قدرت کمال ہر شے واسطے ضروری ہے۔ میݙی قدرت کوں بغیر کوئی چیز تھی وی نہیں سڳدی۔ قدرت چلا رہی ہے۔ ہݨ ایندی مثال ہے، ساݙا روح کتھاں ہے؟ کوئی پتہ ہے کہیں کوں؟ روح کتھاں ہے؟ ڳچی اچ کھڑے، منہ اچ ہے، ہاں اچ ہے، ایݙو پاسے اچ ہے، کتھاں ہے؟ کوئی پتہ کائنی۔ اوں روح دی طاقت نال اساں ٹردے پھردے ودے ہیں۔ جیویں روح دی طاقت دا اثر ہے، اساں ٹردے پھردے ودے ہیں، روح دا پتہ کائنی، ایویں رب دا کوئی پتہ کائنی، اوندی قدرت دی عظمت والی طاقت نال چلدے پھردے ودے ہیں۔ تمام جہان چلدا پئے۔ بڑے اوکھے کم ہن، اے ایویں سوکھے نہیں حاصل تھیندے۔ شہ رگ دے قریب ہے۔ میں پچھیا چا میں عالم صاحب کنوں، میں کہ شہ رگ دے قریب ہے؟ آکھسی بالکل۔ میں کہ شہ رگ دے قریب ہے، جلے چلو گناہ تاں گناہ نال رہیا، میں کہ جلے اپݨے گھر دے حقوق اچ ہونے ول کݙے ویندے؟ اساں جو ٻئے دی عزت برباد کیتی ہے چا، ہݨ ساکوں کیہاں سزا ای ݙینا؟ توں وی تاں نال ہویں۔ جیڑھا ایویں معنی کرݨ والا ہے، جیڑھا آکھݨ والا ہے کہ شہ رگ دے خدا قریب ہے، او ہر شے دے وچ خدا کوں رلائی کھڑے، گناہ وچ ہی شامل کیتی کھڑے، نیکی وچ ہی شامل کیتی کھڑے۔ اللہ پاک ہے، ہر ڳالھ کنوں پاک ہے۔ برائی وی ساݙا شیوا، نیکی وی ساݙے واسطے ہدایت۔ اللہ ہر ڳالھ کنوں پاک ہے۔ توحید دے منݨ دا پتہ ہی کائنی۔